سپریم کورٹ ءِ جج جسٹس قاضی فائز عیسی ءَ گوشتگ کہ پاکستان ءِ پروشگ ءِ مستریں سبب آمیدگس ءِ فیصلہ بوتگ۔ پاکستان ءِ پروشگ ءِ بنیات جسٹس منیر ءَ ایر کتگ ءُ دسمبر 1971 ءَ پاکستان دو ٹکر بوتگ۔ ذوالفقار علی بھٹو ءَ یک ووٹے ءَ مرگ ءِ سزا دئیگ بوتگ۔ باید ایں ما چہ راجدپتر ءَ چیزے ہیل بگریں۔ آئین پاکستان ءِ وڑیں ٹیکی مارا دوبر نہ رسیت۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان میان استمانی مالیاتی ادارہ ءِ I am F ءِ درائیں شرط سرجم کتگ ءُ پاکستان اے طوفان ءَ چہ در اتکگ ءُ ملک ڈیفالٹ نہ بوگ ءُ سری لنکا ءِ وڑیں جاور نہ بوگ ءِ سرا بازیں مردم دلپروش بوتگ ءُ آ شرمندگ ءَ پرچا پاکستان ڈیفالٹ نہ کت۔ دیمپان ءِ وزارت ءَ سپریم کورٹ ءِ پنجاب ءَ گچین کاری کنائینگ ءِ فرمان ءِ واتر زورگ ءِ تیوگیں ملک ءَ پجی گچین کاری کنائینگ ءِ دزبندی کتگ۔ وزارت دفاع ءِ نیمگ ءَ سپریم کورٹ ءِ گچین کاری کنائینگ ءِ فرمان واتر زورگ ءِ دزبندی کتگ۔ قومی اسمبلی ءُ سندھ ءُ بلوچستان اسمبلی ءِ مدت سرجم بوہگ ءِ سرا گچین کاری کنائینگ بہ بنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ ناشرکارانی نیمگ ءَ گچین کاری مہم ءِ سرا ارش کنگ ءِ ہترہ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گوستگیں 75 سال ءَ چہ حاکماں گوں مہلوک ءَ زوراکی کتگ۔ پاکستان ءَ چہ اے دگہ ملک ءَ باز پشت ءَ انت۔ اگاں مئے راہ تچک نہ انت، گڑا ما وتی راہ ءَ بدل کنگی ایں۔ ہچ اسمبلی ءِ باسک ایشی ءِ سرا گپ نہ کنت، پاکستان ءِ سیاست اقتدار ءِ جنگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن کارگس ءَ کوبل جنگ بہ بیت، الیکشن کمیشن ءِ باسکانی پگار دارگ بہ باں۔ الیکشن کمیشن ءَ گچین کاری کنائینگ ءَ مکن کنگ ءَ پد ادارہ ءِ بستار ءَ الیکشن کمیشن ءِ جواز پش نہ کپیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ کراچی ءِ شش یونین کونسل ءِ دوبر گچین کاری کنائینگ ءِ فرمان کالعدم قرار داتگ۔ دوبر ووٹانی حساب ءُ دارگ ءِ درخواست جماعت اسلامی ءِ نیمگ ءَ جم دئیگ بوتگ۔ جسٹس سردار اعجاز اسحاق ءَ فیصلہ داتگ ءُ اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس اعجاز اسحاق خان ءَ ریمارکس داتگ کہ الیکشن کمیشن ءِ فرمان کالعدم قرار دیگ ءِ تفصیلی فیصلہ زوت ءَ شنگ کنگ بہ بیت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ مروچیگیں روچ یک تاریخ ساز روچے، آصف علی زرداری ءَ مروچیگیں روچ ءَ صدر ءِ واک ءُ اختیار پارلیمان ءَ واتر کتگ ءُ 18می ترمیم ءِ وسیلہ ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ جمہوریت مہکم کتگ۔ 18می آئینی ترمیم ءِ سبب ءَ پارلیمنٹ ءَ سیمی رند ءَ وتی مدت ءَ سرجم کنگ ءَ انت۔ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ وفد ءَ گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ گوں گند ءُ نند کتگ۔ وفد ءَ بلوچستان ءِ گورنر ءَ وانگ ءُ زانگ ءِ جیڑہانی بابت ءَ سرپدی داتگ ءُ آئی ءِ زرتگیں گامگیج ہم ساڑتگ انت۔ اے گند ءُ نند ءَ بلوچستان ءِ یونیورسٹی ءِ مالی جیڑہ، وی سی ءِ درگت ءُ سرجمیں بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ نگیگیں جاورانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ سروزیر بلوچستان ءُ چیئرمین صوبائی ٹاسک فورس آن پاپولیشن میر عبدالقدوس بزنجو ءِ کڈنی ءِ سرا اولی دیوان بوتگ۔ اے دیوان ءَ بلوچستان ءِ گیش بوتگیں آبادی، خاندانی منصوبہ بندی، زہگانی ودی بوگ ءِ نیام ءَ وقفہ ءُ جان سلامتی ءِ درگت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ اے دیوان ءَ ہمگرنچیں باسکاں بہر زرتگ ءُ جیڑہانی گیش ءُ گیواری ءِ درگت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ حکومت بلوچستان محکمہ مائنز اینڈ منرل ءِ شنگ کتگیں یک نوٹیفکیشن ءِ ردا عبداللہ شاہوانی ءَ ڈائریکٹر جنرل مائننگز منرل ڈیپارٹمنٹ بلوچستان جوڑ کنگ بوتگ۔ ایشی ءَ ساری بشیر مستوئی ءِ مدت ملازمت سرجم بوگ ءِ سرا آئی ءِ ریٹائرمنٹ ءَ پد امیر حسین لاسی ءَ قائم مقام ڈی جی جوڑ کنگ بوتگ۔ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءَ گوشتگ کہ پاکستان ءِ جاور نگیگ اَنت، مئے معاملات راستی ءِ نیمگ ءَ نہ روگ ءَ اَنت۔ ہما اسپیڈ ءَ ڈیم جوڑ کنگ ءِ واہش بوتگ، آ وڑ ءَ کار نہ بوتگ، پرچا کہ بازیں اڑاند ودی کنگ بوتگ اَنت، آہانی ذکر کنگ نہ لوٹاں۔ وتی بیان ءَ پیسریگیں چیف جسٹس پاکستان جسٹس ریٹائرڈ ثاقب نثار ءَ گوشتگ کہ چاگرد ءِ درستیں اہم تربیت ءُ دیانت اِنت، مارا مہلوک ءِ خذمت کنگی اِنت۔ پیسریگیں چیف جسٹس ءَ گوشتگ کہ ڈیم ءِ زر محفوظ دست ءَ اَنت، ڈیم ءِ فنڈ ءِ حفاظت ءِ واستہ پنچ باسکی بینچ جوڑ کنگ بوتگ۔ اے زر ءَ بینچ ءَ انویسٹ کتگ، نوں اے زر 17 ارب داں سر بوتگ اَنت۔ بنجاہی بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ عمران خان ءِ دلجمی ءَ گوں عید گوازینگ ءِ مشورہ۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءَ عمران خان ءِ درقانونی وڑ ءَ ہراساں کنگ ءَ چہ داشتگ، قانونی وڑ ءَ چہ نہ داشتگ۔ آئی ءَ گوشتگ کہ عمران خان اطمینان ءَ چہ عید ءَ بگوازینیت، آئی ءِ ہلاف ءَ ہچ آپریشن ءِ ارادگ نیست۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ باز رند ءَ سینیٹ ءَ گوشتگ کہ وتی کابینہ ءَ کم کنیں۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءَ پیٹرول ءِ نیاد ءَ گیشی کتگ ءُ لس مہلوک ءَ عید ءِ ٹیکی داتگ۔ آئی ءَ لوٹ کتگ کہ سرکار سرکاری پیٹرول، بجلی، ڈیزل ءُ گاڑیانی کارمرز ءَ کم بہ کن۔ سیاسی ءُ معاشی غیر یقینی جاوراں ہلاس کنگ ءِ واستہ اے پی سی ضروری ایں۔ دیمروئی منصوبہ دمگی مردمانی صلاح ءُ مشورہ ءَ گوں جوڑ کنگ بہ باں، سینیٹر مشتاق احمد۔ پیسریگیں بنجاہی وزیر مفتی عبدالشکور ءَ گوں ڈیک وارتگیں گاڑی ءِ بابت ءَ نوکیں انکشافات۔ گاڑی ءِ سرا 13 چالان باقی آں۔ پٹ ءُ پول ءِ ردا ڈبل کیبن گاڑی ءِ تیز رفتاری ءِ سرا 13 ای چالان 13 اپریل 2023 بوتگ آں، جبکہ پیسریگیں بنجاہی وزیر عبدالشکور ءِ گاڑی ہم تیز رفتاری ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوشتگ کہ اگاں سرکار ءَ گوں جیڑہ گیش ءُ گیوار نہ بوگ ءَ آں، گڑا ایشاں ما حل کناں۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ بفر زون ءَ تر ءُ تاب کتگ ءُ مہلوک ءَ گوں سہری کتگ۔ ہمے نیام ءَ آئی ءَ گوشتگ کہ سندھ حکومت ءَ چہ استفسار کناں کہ دگ پرچا جوڑ کنگ نہ بوتگ آں ءُ نوکاری ءِ واستہ کئے ءَ زر دئیگ بوتگ آں۔ آئی ءَ کراچی ءَ I T city جوڑ کنگ ءِ دعوی کنان ءَ گوشتگ کہ مہلوک ءَ روزگار دئیں ءُ ہمک ٹاؤن ءَ رضاکارانی ٹیم جوڑ کنگ بیت۔ اگاں کسے ءَ گوں زیادتی بوگ ءَ ایں، آ گورنر ہاؤس ءَ بئے، آ اش کنگ بیت۔ ہور ءُ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ پختونخوا، گلگت بلتستان ءُ آزاد کشمیر ءِ جتائیں دمگ اثرمند، جبکہ دریا ءَ ہاری جاور ودی بوگ ءَ آں۔ کوہستان ءِ بازیں دمگ ءَ لینڈ سلائیڈنگ ءَ چہ مزن دگ قراقرم ءِ بازیں جاہ ءَ بند کنگ بوتگ ءُ ہزاراں گاڑی ءُ مسافر راہ ءَ پسیتگ آں۔ دومی نیمگ ءَ گلگت بلتستان ءَ ملک ءِ اے دگہ شہراں گوں زمینی رابطہ سستگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ من یک سیاسی کارکن ءُ دریا وردے ءِ چک آں، پمیشکا آمید گس منی ضمانت ءَ دئیگ ءَ نہ ایں۔ اگاں من نیازی، گیندا پور ءُ باجوہ بوتیں، من ءَ آمید گس ءَ دیری ضمانت داتگ ات۔ ما آئین ءُ قانون ءِ قیدی نیاں، بلکہ یک طاقتوریں جنرل اختر مینگل ءِ قیدی آں۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا بلوچستان ءِ دومی مستریں شہر کیچ ہم گران نیادی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ سرین پروشی گران بھائی سبب ءَ مہلوک عید ءِ شاپنگ ہم اثرمندیں۔ گران نیادی ءِ گرودار کنگ ءَ گراک ءُ دکاندار دوئیں پریشان کتگ آں۔ مستونگ ءَ عید الفطر ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی ءِ تہا گیشی آنی۔ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ مہلوک ءَ عید ءِ واستہ گد دوچگ ءُ دگہ شاپنگ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ عید الفطر ءِ نزیک بوگ ءَ گوں ملک ءِ اے دگہ دمگانی وڑا واشک ءَ ہم عید ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی گیش بوانی۔ یک نیمگ ءَ گیش بوتگیں گران نیادی، گڑا دومی نیمگ ءَ عید ءِ تیاریانی درگت ءَ زرت ءُ زور ءَ مہلوک ءِ جنجال گیش کتگ آں۔ جعفر آباد ءَ عید ءِ نزیک بوگ ءَ گوں جتائیں چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی۔ گران نیادی سبب ءَ بازارانی تہا ہم مچی مڑی کم کمیں۔ گران نیادی سبب ءَ ہمک پڑ ءَ مہلوک تکانسر کتگ آں۔ اوستہ محمد ءُ جعفر آباد ءِ سیمسری دمگ خانپور ءَ کیٹل فارم گوستگیں بشی ہورانی سبب ءَ کٹ جنگ بوتگ آں، بلے 8 ماہ گوزگ ءَ پد ہم کیٹل فارم جوڑ کنگ نہ بوتگ آں۔ چریشی سبب ءَ دمگ ءِ جاہمنندیں ٹرانسپورٹر پریشان۔ شہداد کوٹ ءَ آپ ءِ تنگی سبب ءَ مہلوک تکانسر ءُ مہلوک ءِ گوشگ ایں کہ شہداد کوٹ ءَ رمضان مبارکیں ماہ ءَ مہلوک ءَ پہ پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگ ءَ انت۔ داں دور دراجیں دمگ ءَ مہلوک ءِ واستہ آپ نہ گواہیت۔ نیپرا ءَ لین ءِ نیاد ءَ 1 یونٹ ءِ سرا 6 پیسہ ءِ کمی ءِ منظوری داتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ، لین دئیوکیں کمپنی ءَ فروری ماہ فیول ایڈجسٹمنٹ ءِ چارجز ءِ مد ءَ 6 پیسہ 1 یونٹ ءِ سرا کمی ءِ منظوری دئیگ بوتگ۔